السلام علیکم ناظرین، اختر عبرت حاضر خدمت اپݨے محبت دے نال۔ میݙے کٹھے نال میݙا پیارا بھرا جناب غفار خان بولانی، اے وی اپݨے یوٹیوب چینل دے حساب نال آ ڳئے۔ ولا اوندے بالکل نال کھڑے جناب نذر حسین نذرو، ایݙو میݙا پیارا بھرا، میݙی تسلیم خان بولانی صاحب اور میر صاحب کھڑن تھئے۔ باقی سارے سڄݨ سمولے ساݙے بالکل ساݙے کٹھے کھڑن۔ دوستو، جیویں اساں اڄ پہاڑ اچ ہیں، بالکل چوٹی بالا کولوں کافی اڳوں تے نکل ڳئے ہیں۔ ݙاݙے میر احمد خان دے اساں حد ٻنے اچ پہنچ ڳئے ہیں۔ اچھا، حاجی صاحب، ساکوں اے ݙسو، تساݙا اتھاں آوݨ دا مقصد کیا ہے؟ بھلی کیوں آندے پیو؟ صرف یعنی کہ دوستیں کوں علاقہ ݙکھالݨ دی وجہ کنے، علاقے دا وزٹ کرواؤں، ساݙا اے مقصد ہوندے۔ ایندا مقصد اے ہوندے کہ اساں تہاکوں مختلف جائیں ݙکھالوں، لیکن تہاݙا مقصد اے ہوندے کہ ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو۔ سڄݨو، بالکل اساں اے سارے سڄݨیں کوں ݙس ݙیواں کہ میں جناب غفار خان بولانی دی دعوت تے آیاں۔ انہیں آکھیا اساں اپݨے ݙاݙے میر احمد دی اساں قبر مبارک تے ڄلوں، فاتحہ وی پڑھسوں اور اساں معلوماتی ویڈیو وی اساں شیئر کروں سارے سڄݨیں نال، تاکہ ساݙے پراݨے اڄ توں 2000 سال، 400 سال یا 1000 سال پراݨے ساݙے بزرگ جیڑھے اپݨی کتنی مشقت دے نال ایں پہاڑ دے وچ، جبلیں دے وچ انہیں زندگی گزاری ہے، انہیں اپݨی غیرت بحال رکھی ہے۔ جیویں اڄ اساں پہاڑ اچ کھڑے ہیں، تساں میݙے بالکل پاس منظر ݙیہدے پئے ہوسو، اے پہاڑ دے اساں بالکل اتھوں نائیں تل اتھوں چورے چوں گزر کے ویندی پئی ہے۔ اے سارا اتے مٹی دا پہاڑ ہے، جیڑھا کہ میݙا دل آہدے کم از کم نہیں 500، 300، 400 فٹ بالکل اچا ہے۔ جیویں میں پہاڑ اچ کھڑا، میکوں ہک پہاڑ دا بند، جناب، اے اگر اجازتاں ہوون کہ میݙی سیت اچ روگھے روہ جیݙے۔ واہ واہ، اے جیݙے۔ واہ۔ میݙی سیت اچ روگھے روہ جیݙے، روہ نال روزانہ شر ہوندے۔ واہ۔ پندھ کوہ دے کر بھگتاوݨے ہن، کوہ نال روزانہ شر ہوندے۔ واہ واہ۔ ݙوہ میݙا نئیں، کہیں ٻئے دا ہے۔ واہ واہ۔ ݙوہ نال روزانہ شر ہوندے۔ واہ۔ او عبرت پوہ وچ نکھڑیا ہا، پوہ نال روزانہ شر ہوندے۔ واہ عبرت، واہ۔ بہت خوب۔ ٻیا بند سماعت فرمیسو سارے سڄݨو کہ میں دھاں ہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک ہاں۔ واہ۔ واہ واہ۔ کیا کاسی۔ اے وی روہ تے مرشد۔ میں دھاں ہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک ہاں۔ تصویر ہاں رل ڳئے قیس دی میں، تھل موئی دا حال ہلاک ہاں۔ واہ واہ واہ۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدی پیریں خاک ہاں۔ واہ۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک ہاں۔ واہ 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 واہ۔ میں او عبرت غمناک ہاں۔ سڄݨو، اے ساݙا آوݨ دا مقصد ایہو ہا کہ اساں روہ دے حوالے نال وی اساں حاضری ݙیوں۔ بے شک۔ اے تھل جبر بل، اے ݙیہدے پئے ہو سارا بالکل، اے بالکل پہاڑ دامنہ علاقہ ہے۔ بے شک۔ اے چوٹی زرین تک ایندی رینج ہے، مار ہے۔ اڳوں ولا ایویں چاک پور تے ندی نالے وہہ ویندن۔ سڄݨو، ساݙی ویڈیو کوں بالکل اپریشیٹ کریسو، یوٹیوب چینل تے ڄلسو پئے، میݙے چینل تے اختر عبرت لکھسو چا اور کمنٹس والے پاسے، ٹلی والے پاسے ویسو پئے، ولا غفار بھائی دے چینل تے لڳے ویسو، اتھاں غفار بغلانی صاحب لکھسو چا، اوں جا تے ونڄݨ ساتھ ٹلی تے چڑھ ویسو، سبسکرائبر بݨ ویسو، ساکوں کمنٹس کریسو، ساݙی آہر اور محنت دا ساکوں صلہ ݙیسو۔ سارے سڄݨو جتھاں جتھاں ہو، شاد تے آباد رہو، پاکستان پائندہ باد۔ السلام علیکم، اساں اے ݙاݙے دے میر احمد دے کوٹ اچ آئے ودے ہیں، اے چشمے ہن، اے پاݨی ہے۔ واہ واہ تے واہ واہ، کیا ہی چس ہے۔ مرشد، کشے ادبی حساب نال کشے اساکوں سݨا وی ݙیسو۔ ہاں۔ کھڑی کے طرح سٹاپ کریں۔ اوم نمہ شوائے، یا جی شری رام، اوم نمہ شوائے۔ رام، ستیہ رام۔ اچھا دوستو، اے ماحول، اے ویڈیو، اے سینری، کتھوں کتھوں کے اساں پندھ کر کے آئے ہیں۔ تقریباً ساکوں ادھا گھنٹہ موٹر سائیکل تے لڳے اور ادھا گھنٹہ پیدل لڳے جو اساں راہ وچ موٹر سائیکل چھوڑ ݙتے، کیونکہ موٹر سائیکل انہیں پہاڑاں دے وچ نہ ہن گزر سڳدے۔ تاں اے صرف تہاݙیاں محبتاں ہوندین، تہاݙا پیار ہوندے، تہاݙا اخلاق ہوندے جیڑھا اے ساکوں پندھ کرویندا ودے۔ ہی وجہ واسطے ادا او ݙوہڑا سݨا بزدار کوں ولدا میں ݙیساں۔ ہائے۔ یہ جو چشمہ چل رہا ہے، نذر حسین نذرو ابھی خچ مار رہا ہے۔ میری بات سنو۔ تیری بات سننے کے قابل نہیں۔ پانی ہے، صحیح ہے نا؟ پانی کیسا ہے؟ بہت اچھا ہے، الحمدللہ۔ پینے کا اور ٹھنڈا کیسا ہے؟ ہائے، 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 چس آ ونڄے۔ غیرت کیویں نہیں کرݨی؟ تیرے گھر میں آ کے تیکوں بھڑݨ آندا پیا، تیکوں مجبوری۔